بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیش صحافی حضرات، ما شما شکریہ ادا کناں کہ ہر وقت شما مئے مسئلہ و جنجالاناں زرتا دیما شیئر کتا۔ تو ہمے چیزا شمارا معلوم بہ بی، تقریباً 2 ماہ قریب ہیں مئے پسنی کے دریا بند ہیں۔ احتجاج مئے مطالبہ بیتا سے گورنمنٹ گوما کہ مئے سے ناودا لوکلے بی۔ تو ہمے تنازع دو سے سیٹھ نہ منتا، بار بار آیا پنچایت بنیادا ہر وقت سیزن لگتا تو آیا سے دو غیر مقامی ناودا فساد بنیادا چہ ادا سے راہ دے ہر وقت کوشش کتا، بلے آ ناکام بیتگا۔ تو دوشی بھی مولانا صاحب پریس کانفرنس کتا اور مئے مسئلہ اے سی صاحب اور ڈی سی صاحب، ایم پی اے گوادر، اشانی زی ہما کہ کوشش بیتا، آیا ہمے کتا کہ غیر مقامی جو کہ ناودا ہستاں، ما آیاں دار ہیں۔ تب جا کے شما وتی دریا پچ بکنے اور وتی روزگار بحال بکنے۔ تو مرچی ما شمئے توسطا چہ ماہیگیر ادا پریس کانفرنس آئیں کہ باندا چہ بلکہ نہ مرچی چہ مئے دریا معمول مطابق گوستگیں جو کہ 2 ماہ پیسر مئے روزگار شروع بیتا، مئے دریا پچیں۔ اور اے مسئلہ توکا اکسا مصالحتی جو کہ کمیٹی بیتگا کہ گوشتا کہ اسے مسئلہ حل بہ بی، تو آئینی بھی ما شکریہ ادا کنیں۔ آئینی توکا مفتی رحمت اللہ شاہ عباسی صاحب ء خصوصی شکریہ ادا کنیں کہ آئی ہر وقت کوشش کتا کہ مسئلہ حل بہ بی۔ اور اشی توکا بالاچ صاحب ہیں، آئی ء بھی خصوصی ہمیں چے کتا کہ اسے مسئلہ حل بہ بی ماہیگیرانی۔ اور میر سلمان صاحب ء بھی باز کوشش کتا مسئلہ حل کنگ ء واسطہ۔ آل پارٹیز ء بھی باز محنت کتا، مردمانی گوما ملاقات کتا، اے گپا را دیما برتا، آئی بھی ما شکریہ ادا کنیں۔ اور حاجی یعقوب عبدالرحمن صاحب ء بھی ما شکریہ ادا کنیں کہ آئی ء بھی اے مسئلہ توکا بار زرتا، مردمانی گوما ملاقات کتا اور ایشرا یک حل نیما برتا۔ تو ڈی ایس پی گوادر حمود الرحمن صاحب ء بھی ما شکریہ ادا کنیں کہ آیاں ماہیگیرانی جو کہ حق ہیں، آئی دیگ واسطہ پرعزم ہیں کہ پہلا حق لوکل ماہیگیر ء بھی۔ اور ایم پی گوادر مولانا ہدایت الرحمن ء بھی کوشش ہستاں، آئی ء بھی کوشش کتا کہ پسنی کے ماہیگیران، یک پسنی کے ماہیگیران برسی۔ مہم جان گچکی اے سی صاحب اور ڈی ایس پی صاحب بھی میں شکریہ ادا کریں کہ آیا مئے گوما خصوصی تعاون کتا اور اے مسئلہ را یک حدے تک حل کتا۔ چونکہ ما بچاریں بلکہ مردم گوشاں 2-3 سال اے مسئلہ را، اے مسئلہ 2-3 سال نہ، واضح طور پر گوشیں مسئلہ 2004 اے مسئلہ۔ اور ہر وقت ما اشی سر احتجاج کتا، دھرنا بھی داتا، دریائی بائیکاٹ بھی کتا، بلے چونکہ مسئلہ جو کہ ہمیں سیٹھ بیپاری بیتگا، آ راضی نہ بیتگا مئے گوما، تو مسئلہ حل نیما نہ شتا۔ بلے انی کہ 2022 ء پدا ما احتجاج کتا مولانا ہدایت الرحمن سربری ء چہ کئی اوں سیٹھ ء بیپاری جو کہ ہستا، آئینی ما شکریہ ادا کنیں کہ آیا مئے گوما تعاون کتا اور وتی یدار جو کہ لانچ بیتگاں، اشاں مقامی ناودائنا داتگاں اور وتی غیر مقامی چہ فارغ کتگاں۔ تو الحمدللہ 2-3 سال تک مئے دریا خوب چلتا، کمپنی پر بیتگاں ماہیگاں، بلکہ شما گواہی دے مئے کمپنی ماہیگ نداشتگاں، ما برتا پٹانی سرا ریتکگاں۔ پٹانی سرا ریچگا پدا اے سی صاحب بھی ہم اعتراض کتا کہ دا مئے علاقہ ہیں، دا بدبو بھی، دا یعنی کہ مارا وس نہ بیتا، جاگہ نہ بیتا، ماہیگیر ہے، ماہیگ جو استاں اسٹوریج کنگا سے مئے تعداد چہ گیش بیتگاں، ما پٹانی سرا دور داتگاں۔ تو انشاءاللہ مرچی گچ ما تی دریا پچ کتا، ما استے، مئے بھی کوشش ہمیشہ پدا دوبارہ ما انچو ماہیگ بکشیں، محنت بکنیں اور کمپنی انشانی پر بکنیں ماہیگا چے، تاکہ مئے معیشت بحال بہ بی۔ اور ما اے بھی نہ لوٹیں ما ہمے سیٹاں گوں جیگ و گریبان بہ بیں، آ بھی مئے ملک سیٹاں، ما گوشاں مئے گوں بننداں، تاوان بکناں اور مئے ماہیگیران جو کہ حق ہے، مئے حقا مارا بدیاں۔ اور اشی توکا کمپنی مالکان جو کہ ساری بھی شاں کردگار ادا کتا، انی بھی خصوصی ما شکریہ ادا کنا کمپنی مالکانی کہ اشاں امبرا پدا وتی دست شفقت مئے ماہیگیرانی سرا ایر کتا، ما اشانی شکریہ ادا کنا۔ انشاءاللہ ہر چوڑے تاوان کمپنیانی مئے گوما بی، ما تاوان واسطہ ماہیگیر ذمہ دار تیار انشاءاللہ۔ باقی دریا مئے مرچیگا چہ بعد شروع ہیں اور لانچ والا جو کہ تیاری ہے، یک و دو سہ روچ بلکہ لگی بچکانی و صفائی ہے وغیرہ ہے۔ باقی دریا مئے نم چہ پچیں، اگر کسے بھی گوشی مثال گپے منی ادر ریڈی، من دریا درکایاں تو آئی را اجازت ہے۔ چونکہ ڈی ایس پی صاحب و اے سی صاحب وت گوشتا دوشی اور ڈی سی صاحب بھی گوشتا، اے سی صاحب اور ڈی ایس پی صاحب، ہرچ غیر مقامی ناودا جو کہ ہستے شما دریا توکا گندے فوری طور پر مارا اطلاع بھی دیے، ما یہ گریں گرفتار کنے، چونکہ یہ فیصلہ بیتا کہ دے ناودا مقامی بھی، لوکل بھی اور غیر مقامی کجام بھی علاقہ بھی، چاہے گوادر ء بھی، سرے ء بھی، اورماڑہ ء بھی، یا دگہ صوبہ ء بھی، یا کجام بھی قوم ء تعلق داری، بلوچ ء بھی، بنگالی ء بھی، یا مثال سندھی ء بھی، وغیرہ وغیرہ، ہرچ وڑیں بھی بھی، آئی ء را ادا کار کنگ ء حق ہستے، البتہ ناخدا بس لوکل ء بھی۔ سلامت بات، اللہ شمارا عزت بات۔